هم بیر گؤزل اینساندیلار، هم شاعیردیلر، هنرمنددیلر. دا بیلمیرم ده نه دئیم، نه جور تعریفله‌یم سیزی، اوستا. فاطمه خانیم، من ایسته‌ییرم خوش گلدین ائله‌یم مهربان خانیما. بلی. آی، سیزین خوش گلدینیز. تبریز آچیب گؤزللره قوجاغین. گؤزل اولماسایدی، قویمایاجاقدیق. تبریز آچیب گؤزللره قوجاغین، گول ایله بزه‌ییب دؤرد بیر بوجاغین. شفق یاندیراندا آخشام اوجاغین، گتیررلر یوزلر گلین تبریزه. به، به. گول مهربان، خوش گلمیسینیز تبریزه. یاشایاسینیز. من عاشیقام. مهربان خانیم، من عاشیقام گؤزل گوله. ال وورمازلار گؤزل گوله. ال وورمازلار گؤزل گوله. ال وورمویا. سیز اؤزونوز ده گولسوز آخی. ال وورمازلار گؤزل گوله. گؤزل گرک گؤزل گوله. باخ گؤزله گوله گوله، گؤزل قالسین گوله گوله. وای، آه. گؤزللرین، گؤزللرین گول اوزونه. گول اولون او. گول اوزونه. چاتا بیلمز گول اوزونه. هر کس گؤرسه گولر اوزو، عؤمور بویو گولر اوزو. دوست چارداقدان اوزوم اوزه، اونلا دَیه اوزوم اوزه. دونیا گولر اوزوم اوزه، بنزیر سیزین اوزوز گوله. کاش همیشه اوزوز گوله. بیزیم بیر آنا دیلیمیزین بیر گؤزل دئییمی وار، بیر گؤزل سؤزو وار. او دا بودور کی، منیم جسمیمین، روحومون یاریسی منیم یاریمین معناسیدیر. آها. من تورکیه‌ده آرداهانین والیسینه دئدیم کی، بنیم جسمیمین، روحومون یاریسی، دئدی، «اؤیله می؟» دئدیم، «ائوت، اؤیله.» دئدی، «بس من اونو اؤزوم دوزلتمیشم، او لغتی.» یوخ، آنا دیلیمیزده بودور. من بونو بئله سؤیله‌میشم. دونیانین گؤزلی منیم یاریمدی. من یاریمام، یار دا منیم یاریمدی. دونیانین میرتی‌نین باشی یاریمدی. الله سیزه وئریب گول گؤزللیگین. الله سیزه وئریب گول گؤزللیگین. حتماً سیزدن آلیب گول گؤزللیگین. من سیزی گؤرنده گونو گؤرورم. گونو ده من سیزه گونو گؤرورم. سیزی گؤرمک هامین گون بولود آلتیندا قاچیر گئدیر. ایکی گونولر فرق ائدیر. من سیزی گؤرنده گونو گؤرورم. گونو ده من سیزه گونو گؤرورم. سیز منیم گونوم، آییم، اولدوزوم، عؤمرومده گون تک بو گونو گؤرورم. بو گون من بورادا گون گؤردوم. بیزیم آنا دیلیمیزده گون گؤرمک، یاشاماق معناسیندا، یاشاماق. خوش یاشاماق، خانیملار دئیرلر کی، نه اریم ائوینده بیر گون گؤردوم، نه آتام ائوینده. وای، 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 گؤزلریندن منه می وئردی یاریم. گؤزلریندن منه می وئردی یاریم. چوخ دئدیم، وئر دولوسون. وئردی یاریم. یوردومون گؤر نه گؤزل گوللری وار. منه بیر عاشیق اورک وئردی یاریم. تانری دوداق وئریب، دئییب گوله‌سیز. خوش گولنده چوخ بنزیرسیز گوله‌سیز. گوللر سیزه گولسون، گولون گوله‌سیز. کاش کی بیر دئیه‌سیز، مین بیر گوله‌سیز. اوزاقدان اوخشورسوز مین بیر گوله‌سیز. تا تؤکمه‌ییب بادام گولون، هئی اییله‌یین بادام گولون. تا تؤکمه‌ییب بادام گولون، هئی قوخویون بادام گولون. گؤردونوز آجی بادام گولون. اولماسا دا باداملیغیم، گرک اولا آداملیغیم. سورو ایله قویون گؤردوم. کئچدیک بایاتی‌یا. سورو ایله قویون گؤردوم. دونیانی اویون گؤردوم. دئدیم، بس سروینازسان ائله کی بویون گؤردوم. سرین دره دریندی، دره‌دن گول در ایندی. سرین دره دریندی، دره‌دن گول در ایندی. گؤرجک دئدیم، بو گؤزلر هانسی بخته‌ور. گؤیومون اولدوزوسان، آنالار لای‌لای دئینده ها. گؤیومون اولدوزوسان، آغزین دادی دوزوسان. داغلاردا چوبان اوللام، نه قدر سن قوزوسان. سیزسیز شکریم، قندیم، ساوالانیم، سهندیم، دونیا گؤزللریندن. من ده سیزی بیندیم. نه گؤزل اؤردکدیلر، سویا پیلک اکدیلر. تبریزین گؤزللری یئر اوزونده تکدیلر. ساغ اولون، الله. یاش قدر. یعنی، من چوخ پوئزیانی سئون اینسانام، آمما بو جور پوئزیانی من عؤمرومده بیرینجی دفعه گؤردوم. یعنی، من چوخ ائشیتمیشدیم، آمما جانلی بئله ائشیتمه‌میشدیم. ائشیتدیییمدن ده چوخ سئودیم سیزی. ساغ اولاسینیز. گؤردویومدن ده چوخ سئودیم سیزی. بیز ده سئویریک سیزی. تشکر ائدیرم. عزیز قوناغیمیزسینیز. الله سیزه گؤزوموز اوسته یئرینیز وار. عؤمور وئرسین، نه قدر یاشاییرسینیز، جانینیز ساغ وئرسین. ساغ اولون. یعنی، اینسانلار، من، اینانین، من بیلیرم کی، بو وئریلیشدن سونرا هر کس منه علاقه تلفونلاریما زنگ آچیب، ائله باخ، ایسته‌یه‌جکلر بو گؤزل. منیم 88 یاشیما گئچیرم. ماشاءالله، ماشاءالله. ائله ایسته‌ییرسینیز سؤال وئرم؟ 88، آ. ماشاءالله. ماشاءالله. اونو لطف ائله‌سز، ایندی کیتاب نمایشگاهی قویوبلار. سرگیسی. سرگیسی. من تهرانداکی بیزیم یاشینیزی دئیین بیر ده. نئچه یاشینیز وار؟ 88-ه گئچیر. 88. 88. بو کیتاب سرگیسینده من دئدیم کی، والی گلمیشدی، تبریزدن بیر 30 نفر قوناق وار ایدی. دئدیم، من دئمیرم، سحرلر وئر بال منه، شیشمیردن وئر گتیرسینلر شال منه، هفته باشی تک بیر کیتاب آل منه، او کیتاب وئره‌جک باشقا حال منه، کئچمیشلری ائله‌یه‌جک حال منه. هر اؤلکه‌ده یانسا علمین چیراغی، اوخونار کیتابین بیر-بیر واراغی. قوجا، جاوان توتار کیتاب سوراغی.